الشكر اللهم صل على سيدنا شفينا حبيب ربنا محمد الطريق صلاة صلاة صحابيك يا رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم اعظم ارشاد فرماتے ہیں کہ سرور کہوں کہ مالک کو مولا کہوں تجھے سرور کہوں کہ مالک کو مولا کہوں تجھے باقی خلیل کا دل سیوا کہوں تجھے لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے جو شکر اللہم صلی علی سیدنا شفینا حبیب ربنا محمد البرد صلاة و سلام علیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو بیٹا اپنے ماں کو کھو دیتا ہے وہ کیا کہتا ہے بلا سا فرمانا کہ او جب سے سایہ تیرا مجھ سے چھوٹا ایسا لگتا ہے جگ مجھ سے روٹا جب سے سایہ تیرا مجھ سے چھوٹا ایسا لگتا ہے جگ مجھ سے روٹا کہ جب سے سایہ تیرا مجھ سے چھوٹا تیرے بن سونا تیرے بن سونا میرا جہاں ہے اے میری ماں بتا تو کہاں ہے اے میری ماں بتا تو کہاں ہے اے میری ماں بتا تو کہاں ہے اس کے ساتھ یہ بھی شروع ہے کہ کتنی پیاری تھی ماں تیری الفت کتنی پیاری تھی ماں تیری الفت تیرے قدموں میں تھی میری جنت کتنی پیاری تھی ماں تیری الفت تیرے قدموں میں تھی میری جنت کہ کتنی پیاری تیرے قدموں میں تھی میری جنت تیرے قدموں میں تھی میری جنت کہ تو جہاں میری جنت تو جہاں میری جنت وہاں گا اے میری ماں بتا تو
बता तू कहाँ गए मेरी